فانو ار تي في بمكتال تركبوا كبراتن كربان كميتمثيل لهم محمد حسن حدن تقمتي عطاش مشت سرالو ديناتات وشتن وصانا انه نختكاتلونا بخبر زعدم لو ام تخلي بقدامنا سارستاتو كقدم أمباسادر في الصحة بيتروس أبي شودن مسحلفتي هجروان ودابيتات زتيو أبي زوبا قشباركا بزنا برس المكرامات ريت أبي تصبو كناتات كان مزركبات تحبيرو أبي نوزبا إلى برعيد ككير بز أنحى قوسقواسات نتزا كاب كشبو دك أنستيو تأويجو حفشاوي بايتو حبرات هجرات أمريكا قبل الكيبا أصنعته زلابين أو الإجداء كل عاد تجيفو إيرب أو حبرات كنات يوكرين بزتن معرف كتعرق أنا مثل هنغاري تصوعو أبل دسي تايوان هبوبلاوي معبل نواتاونا كبابيون أنوت أوريدو نبي زرزرات وكنسكر أمباسادر في صحة بيتروس أبي شودن مسحلفتي هجروان ودابيتات كزتن كلون يرتراوان نبرتي دنمارك دما أبي محيار ودابيتاتن مبرحيتات قنصلاوية قليلوتاتن زتكورة سيمينار تخايدو ككابوتوز بصحنا حبرتات ملكة سابساب تواحد له يوناس أبراهام كأربوي تنقاساسي أمباسادر إيرترا بشودن أمباسادر فساسيان بيتروس مس إيرتراويان حلفت هجراويان ودابيتات بشودن أب أقداسنت محيالن مسفحن ودابيتاتهم مخصقواس بقع هجراو منسي كمون أب هلو كنتات هجرن قسقاس لمعتاو مدباتن زاتو كورزاتي أكايدو أبت حلفتن وكلتن استفلاليا ودابيتاتن محبر كوماتن زتساتفو ركب أمباسادر فساسيون ودابي حمرت عوت كم زخونة بمتكاس إيرتراويان نبرتش ودن نسأنح ودابيتاتهم بمسفحن درعي بموسخن تسابقوتات بمفشال هجراوي مدبات نمسمار مختهم كحيلو أزخاخيرو أمباسادر فساسيون موداتا نهلو كنتات زوبانان عالمن كمون أب زوبانا سلامن رقعتن خسفن إيرترات قبرو زلا مقلول أبركتو زملكت مبريهيبو زخمزيلون كلو فصام قدايات إمباسي إيرترا أب هجرات سكاندينيفيا أتو محمد علي محمد سعيدن حلافي كونسلاو قدايات أتو يماني قبر كيدانن أب محيال ودابيتات رابعي قنبارن ممرحيتات كونسلاوي أقلقلوتاتن زاتو كوري سفي حزباوي سمينار ننبرت الدنمارك أكايدام أبتي بعسران شدشتن عسران شوعتن تكمتي أب كتماتات كوبنهاجنن أرخوسن استخايد السمينار أتو محمد علي محيال رابعي قنبار بأورو محيال تران تساتفون إيرتراوي الدياسبورا أب مختن لمعتن كم زخونة بمحبار إيرتراويان نبرت الدنمارك أبز حلف عمتات نزر أيوو عزوز تساتفو بمموقاس كعقبو أزخاخيرو أتو يمانا قبر كيدان بوغانو نممرحيتات سلوت كونسلاوي أقلقلوتن أتقبابر أمن زملكات مبريهيبو تساتفتي بقدوم بحدنة سنيتن عوت زتلوم مدبات كسرحو زلوم قربنت الرقاقي صام أبي زوباكاش باركا لو معامت بزنابرة سنة كرامات ريت أبي صبوك نتات كمزركوات حبيرو وكرئيناك أداوي تولن زملكتو مياوية زراريبون زدالوت أبساب أبراهام عند ماريام كأربوي أبزوبا قاشباركا سالله طور كرامات ترخيبو زلو أخل ماين سعرن مسترقاقيتو زلو أقولقلوت تعنان مدبات كتابة تدميرو تريت أبصبو كنتات كم زركبات حابيروم حالة جنفر هابت انسسا دكتور تخلص قتكيه أبت زوبا بفنو أب مقهجاتات زقواسيا أستاد 1 مليون كبتي 3 مليون تلبقعن لعلميتنا 50 شح أقمالين كم زلوها بمتقاس زقبرلن كنكن زوهاب أقولقلوت حكمنان كتابتن مسموچو نايقوسنت بايتان سفيح مقهجاتاتن مسساننن زهبو أمهرتن عبي أبركتو يقبر كم زلو أرديوم أبز وانزي تريتنا مستي هطور كرامات تتحايزو خل قرب مقبر رخيبا أزين سسن الله قصر نبزح كأن رخو مهرتو صباون صبوق الله سقا صبوق الله بتعمي صبوق خرمتيو وخل سعرن قصر مثلا الله
ኣብዛ ሓለፈ ዓመት ብሰንኪ ዋሕዲ ዓይኒ ማያትን ሳዕርን ጥሪት ንዓባርን ሕማማትን ተቃሊዐን ብምጽንሐን ኣብ ፈለማ ክራማት 2024 ንዝነበረ ብርትዕ ዝናብ ክጻወርኦ ከም ዝኸበደን ከም ሳዕቤኑን ሕማምን ሞትን ከም ተቃልዓ ዝጠቐሰ ዶክተር ተኽለዝጊ ሰሞያ ጥዕና እንስሳ ነቲ ተርእዮ ንምፍዋስ ብዘካይድዎ ሓያል ምርብራብ እቲ ሓደጋ ከም ተኣለየ ገሊጹ ቅድሚ እዚ ክረምቲ ምእታው ዝሓለፈ ዓመት ከቢድ ድርቂ ነይሩ ድብላዕ ዳርጋ ጥሪት ሲኢነን ዓቢረን ተሰዲደን ውን ነይረን ድሕሪኡ ከቢድ ዝናብ ዝሓዘለ ክረምቲ መጽኡ ነቲ ከቢድ ዝናብ ውን ክጻወርኦ ኣይከኣላን ስለዚ ብዙሓት እንስሳ ኣብቲ መጀመርያ ወቕቲ ሞይተናና ከምኡ ውን ተፈላለዩ ሕማማት ብዛሕሊ ዝብገሱ ሕማማት ኣብ ከብቲ ናይ ጎረሮ ምዕጻው ኣብ ኣግማል ናይ ብጽንጽያ ዝመጽእ ጃን ዝበሃል ሕማም ኣብ ጠለበጊዕ ሕማም ቀይሕ ኣፉ ዝበሃል ወይ ከዓ ኣብሉሳን ዝብልዎ ብዓረብ ፍሮማይ ኣብ ከብቲ ከምኡውን ኣብ ጠለበጊዕ እዚ ብብዝሒ ተራእዩ ኸሪሙ ማለት እዩ ሕጂ ግን ዝግ እንዳለ እንዳጠፍአ ኸይዳ ኣሎ ዶክተር ተኽለዝጊ ኣስዒቡ ጥሪት ጎኒ ብወነንትን ጓሰቱን ዝግበረለን ክንክን ኣብ 16 ንኡስ ዞባታት ኣሳት 50 ሞያውያን ዘለወን 26 ነቁጣታት ሕክምና እንስሳ ከም ዘለዋ ስጉረ ደባዊ ሕማማትን ውሽጣዊ ባልዓትን ንምካድ ድማ ክታበት ከም ዝውሃብ ብምጥቃስ ኣብ 2024 ድሩት ዝነበረ ሸፈነ ክታበት ብምስፋሕ ኣብ ቀረባ መጻኢ ኣብ ምክልኻል ስግረ ደባዊ ሕማማት ዘተኮረ ክታበት ንኣሳት 1 ሚልዮን ጠለበጊዕን 400,000 ከብትን ንምሃብ መደብ ከም ዘሎ ኣነጺሩ ሕጂ ቀዳማይ መከላኸሊ መስመር ዝበልናዮ ጎልጅ ላዕላይ ጋሽ ሻምብቆ ሞልቂ ሩባ መረብን ሩባ ፈለክሰቲትን ተኸቲሉ ማለት እዩ እንተኾነ ግን ክረምቲ በርጭዑ ልዕሊ ዓቕምና ኮይኑ ልዕሊ ዓቕም መጻጾት ተፈጢረን ከም በዓል ተሰነይ ሃይኮታ ጎኘ ባሩንቱ መጎሎ እዚኣትን መንሱራውን ክታበት ከም ዘድሊ ብፍላይ ኣብቲ ፍሮማይ ተረዲእና ኣሎ ሕጂ ተስፋ ንገብር ኣብዚ ቀረባ እዋን ተኽታበት ክጅመር እዩ ኣብ መወዳእታ ጸጋ ሃገር ዝኾና ጥሪት ዝስስናሉ ባይታ ንምምችቻ ዝተፈላለየ መደባት ተተሊሙ ኣብ መስርሕ ከም ዝርከብ ብምጥቃስ ብዝነበረ ህጡር ክራማት ዝተረኽበ ትሕዝቶን ሳዕርን ተረፍ ምህርትን ካብ ባርዕ ንምክልኻል ልዑል ጥንቃቐ ክግበር ኣተሓሳሲቡ እቲ ቀንዲ ሽግር ናይ መፍረ እንስሳ ኣብ ጋሽ ባርካ ወላ ብሃገርና ሙሉእ ሕፅረት መግቢ ብቐዳምነት ዝስራዕ እሱ በዚ ባህረይ ተፈቲሑ ኣሎ ሕጂ ምናልባሽ ኣብዚ ክላቦ ዝደሊ እዚ በቂሉ ደሎ ሳዕሪ ኩሉ ርኢና ከይንስእኖ ኩሉ ዝምልከቶ ህዝቢ ኣብ ጋሽ ባርካ ደሎ ካብ ሓዊ ጥንቃቐ ክገብሩ ከምኡውን ተጓዓዝቲ ብመኪና ዝጓዓዙ ተጓዓዝቲ ኣውቲስታ ኮኑ ተሳፈርቲ ኮኑ ሽጋራ ካብ ምድርባይ ክቁጠቡ ኣብ ንኡስ ዞባ ሰንዓፈ ኣብ መድያት ባህሊ ስፖርትን ጥዕናን ዝነጥፉ ካብ ኩሉ ቤተ ትምህርቲ ዝተዋፅኡ መምህራን ድሌትን ዝንበሌታትን ተመሃሮም ኣለልዮም ንኽሰርሑ ዝሕግዝ ስልጠና ተወዲቡ እቲ ብ22 23 ጥቅምቲ ዝተዋሃበ ስልጠና ድሌታትን ዝንበሌታትን ተመሃሮም ንምልላይ ክኽተልዎ ኣብ ዘለዎም ሜላታት ከምኡውን ኣብ ተራ ቤተ ትምህርቲ ኣብ ዕቤት ባህልን ስፖርትን ዘተኮረ ኮይኑ ብሓላፊ ስነ መምህርና ኣብ ንኡስ ዞባ ሰንዓፈ መምህር ብርሃነ ዮሃንስ ተዋሂቡ ኣብ ዓመተ ትምህርቲ 2024-2025 መደባት ስፖርትን ባህልን ብሓድሽ ኣወዳድባን መንፈስን ኣብ ኩሉ ቤተ ትምህርቲ ክስራሓሉ ምዃኑ መምህር ብርሃነ ብተወሳኺ ኣብሪሁ ሓላፊ ኣሃዱ ባህሊ ስፖርትን ጥዕናን መምህር ዓብለል ተኸለብ ወገኑ ተመሃሮ ኣብ ሕድሕዶም ዘካይድዎ ውድድራት ሓያል ስምዒት ዝቐስቀስን ብቑዓት ተሳተፍቲ ዝሃንፅን ስለ ዝኾነ መምህራን ብዕቱብ ክሰርሕሉ ኣተሓሳሲቡ ተሳተፍቲ ብወገኖም ንዓድማዕነት ዝውጠን መደባት ንመምህራን ባህላውን ስፖርታውን ስልጠናታት ክውደብ ኣብ ስፖርታዊ ንጥፈታት ተሓፂረን ዘለዋ ቤተ ትምህርቲ ባህላዊ ንጥፈታት እውን ከካይዳ ዓመት መፀ ዝውደብ ቅና ቤተ ትምህርቲ ንምንፋዕ ድማ ቀጻሊ ጎስጓስ ክካየድ ዝብል ርእቶታት ኣቕሪቦም ኣብ ንኡስ ዞባ ዒላ በርዒድ ከም ውፅኢት ክካየድ ዝጸንሐ ጎስጓሳት ነፃ ካብ ክሽቦ ደቂ ኣንስትዮ ተኣዊጁ ወይከርኤና ተስፋንቄል ገብሬስ ዘዳለወ ጸብጻብ ኣሎ ዳናይት ገብረ ህይወት ከተቕርበ
أب نؤزب على برعد بموهاد منستر عيون محبراو دحنتن منستر تعنان حماد انك جبر بزت انحك اتسالي كوسكواسات نقحتن أفلطون حبرة سب مبراغو نتسا كاب كشبو دك أنستيو تأوجو بسلاسات اكمتي أبز تخيدس نسرعات أما حداريت نؤزوب إلى برعد وزيرو عشا علي نور أبز سمعتو قال كام نويح جزي سريتو نزت انحي قودا اللمدين موقاد انقو عبق عنا دحر مبال دكسي كي قات قوسقواسات مكتتالن كقصر مخانو حبيرا وانا دايركتر كفل محبراوي أقل زوبا عن سبان أبو أمبر كوميتي مرققات مسالات قولعون دق أنستيون موقاد قودات المدتاتن كولونيل تسفات انقرماي بوغانو مخنشاب دق أنستيو تعناون سنة أمراون سعبيناس لزلوو كوقادن كوخنانن كم زقبا أسميرو لوم أب منستر عيون محبراو دحنتن وانا دايركتر كفل محبراو دحنت آتو محرات أفساهي بقدوو بدرجة زوبا أموقاد كشبو بأب نزدك أسقسقاس كمزقب أبركتون نزقبرو أكلات دحر ممسقان أب معك أبو بزحيلك سراح أزغاخيروم تمزجيبو زولو قسقاس ني إرترا حالفونا أفريقيا بأب نزد صوي عزبالات وكل معكن هتسانات حبرات حقرات أب إرترا ميسهوا بيج دما تتأريزو اللو حيال نقحتن وهدات هزبن منكستن شوتوتا زلق لمعات كلتشحن سالاسان معواد دلدل بايتاتا نتيفو كم زولو زر مخانو أجنزيبا أم حدار زوبا عن سبا أمباسادر عبد الله موسى أبزهبو مزاز مقال كاب جزيك آلسيخ سرحالو زتصنحم موقاد قودات المدتات بنقحت هزبي أبز درجة زي مبصحو عب عوض كم زخونه بمحبار تريفهم زلو قودات المدتات نموقاد بوهدت كعية تلابيو أبتاقات أمينة على زنت أبارق مسنادوطات قريبوم أبزوب عن سبا نؤزوباتات أسمات انهابرون أب كلتشن عسر شوعتن نؤزوباتات حلحلن عتكليزان دما أب كلتشن عسران نتسا كاب كشبودك أنستيو كمز أوجه زذكريو هاجراوي شماغل إرتراوينا بجرمن بيتاش لشان تقمتي أب كتما فرانكفورت تشعي أخيبو أكانيعو أبزي حلفتي كاب كتما تزنطفا هاجراوي شماغلتاتن أولات ميشن إرترا أب جرمنن تساتفو أخيبا فتأمي قداتي إيرباسي إرترا أب جرمن أتو يوهانس ولو نهلو كنتات هاجرنا قودوبون عالمن زملكات نابري دحر محاب هاجراوي شماغل أب لمعتو المدبات هاجر زلو تساتفو كرقاقت كمون هاجراوان ودابيتاتن إرتراوي كومن بمحيال بقعاتن مبراخ بقات عليك سراحة زخاخيرو فتأميت شماغلا أبز أربطو تسبسب أب قدام ينفان عيسرا نبعتن استعمل مدبات بمنصر استلاعية مقبالاتاتن تنبرا بدوهاتاتن أبريها أب محيال زمناتات مثل بدرجة كتماتاز نطفا هاجراوي شماغلاتاتن كالوت مشارختن استعمل نطفتات زملكات نبرهون تواحيبون بزي كازي زلو دخامات نبفواس حيلتات عمامك ويمن سرحن يسلاسلا كم زلوا تحبيرون تساتفتي بوغنم أب كل نطفتات زلو هاقوفات من محياش زي حقز حسابات افتيسوم أب مودات دمان إسرع حمشون تتحيز زلو مدبات بعمقات دحر المرأي بأدمعنت نمسكبارو بحيال ونن توفاينتن كم زسرحو أرقاقيتهم بيت صحفت عيون محرو دحنتن أب النوزباي مايمنن عساتت رابطات سنكولانن علي تساقطاماتن نفس وكفن بواقع عسات شحنافات ريت أتعيسو تطايستي بمنقد بمحضرات كبابي تتصنعن زقاربا مهانن زحبره حلفت بيت صحفت آتو يوهان سابرها يغريتا تنزل رابطات كوناتات نابرن أب قمت بمئتاو بزمارتان عين الطريد كمتتعيسا أبريهم علامات مدب محبراون قطباون تسقمات زلوم زيكاتات كاب تصباين تلاقيهم افريت زخنون العدلات المفتار كم زخنه تقيس دما تطايسي سدرابيتات نستغبرلن دغف تطقيمن نابرن ممحياش كصعرات تلابيو دسرابيتات بوغنن استغبرلن حجز منبابرن ممحياش عدل زفطر كم زخنه بمغلاص بهزبن منغستن زغبرلن نابيوت امسكينان እዚ ከም ዝሉን ከሎ ኣብ ሰዓናት መርዓ ተሕቲ ዕድመን ጉዳኣቲ ልምድታትን ዘተኮረን ሓት ሕርበተ ሰብ ዘበርኽ ኣስተምህሮ ንነበርቲን ኦዘባ ማይ መነከ ምትዋሃበ ወኪል ኤሪና ሓቢሩ ክቡራትን ክቡራንን ቅጥሪ ዝቐርብ ዜና ወጻኢ ንምክትታልኩም ደቂመ ብኽብሪ ይዕድም أب زين وصاي خنسجر حفشاوي بايتو ودب حرات هجرات أمريكا قبل على كيبا أصنعت وزلا بيناوي إجرا كل عل بعبلا لدمتي تجفو أتبايتو مالي ثلاثة كمتي أب زكايدو أخي بايت اللي سوس ساعة متى تعطي زلا إجرا كبقع مولو دجفو هيبو أبتا أخي بايت سمانا شوعة هجرات ملعت إجرا كدقفان كلوا أمريكا إسرائيل تعاي منو مولدافا دما بدمتي كاب مهاب تقطيبا
እትገዳ ኣብ ልዕሊ ህዝብን መንግስትን ኪባ ከቢድ ቁጠባዊ ጸገማት ፈጢሩ ከም ዘሎ ዝተቐሳ ሓፈሻዊ ባይቶ ሕቡራት ሃገራት ኣሜሪካ ንምልዓሉ ስጉምቲ ክትወስድ ጸዊዑ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኪባ ብሩኖ ሮድሪገዝ ኣብ ዘስምዖ መደረ እትገዳ አንጻር ሃገሩ ዝተኣወጀ ቁጠባዊ ፋይናንሳውን ንግዳውን ኩናት ምዃኑ ብምጥቃስ ኣሜሪካ ጂኦፖለቲካዊ ረብሓታታ ንምስማር እትኸተሎ ዓብላሊ ፖሊሲ ከተቋርጾ ተማሕጺኑ በቲ ካብ 1962 ዝጸደቐ ቤናዊ ዘይሕጋዊ እገዳ ኣብ ልዕሊ ኪባ ብጠቕላላ ልዕሊ 930 ቢልዮን ዶላር ዝግመት ቁጠባዊ ክሳራታት ከም ዝወረደዮም ጸብጻባት ዝጠቕሱ ጽላታት ነዳዲ ትምህርቲ መጓዓዝያን ህንጻን በቲ እገዳ ብኸቢድ ዝተሃስዩ ምዃኖም ኣብቲ ጸብጻብ ተጠቒሱሎ ሓፈሻዊ ባይቶ ውድብ ሕብራት ሃገራት መንግስቲ ኪባን ካልኦት ሃገራትን እቲ እገዳ ክልዓል ከቐርቦ ጸንዑ ተደጋጋሚ ጻውዒት ዛጌት ሰማዐ እዝኒ ኣይረኸበን ኤውሮጳዊ ሕብረት ኩናት ዩክሬን ብዘተ ንምዕራፍ ዲፕሎማስያዊ ተበግሶ ክወስድ ቀዳማይ ሚኒስትር ሃንጋሪ ቪክቶር ኦርባን ንጋዜጠኛታት ሃገሩ ኣብ ዝሃቦ መግለጺ ደጊሙ ጸዊዑ ቀዳማይ ሚኒስትር ኦርባን ኣብ መግለጺኡ እቲ ሕብረት ነቲ ኩናት ንምዕራፍ ዛጌት ተበግሶ ብዘይ ምውሳዱ ድሕሪ ምውቃስ ንሩስያን ዩክሬንን ናብ ማኣዲ ዘተ ንምቕራብ ክጽዕር ከም ዝግባእ ኣረድዩ ኤውሮጳዊ ሕብረት ናብ ዩክሬን ዝልኮ ዘሎ ገዜ ወታደራዊ ደገፍ እቲ ኩናት ብዘተ ከይዓርፍ ዕንቅፋት ኮይኑ ከም ዘሎ ብምጥቃስ እቲ ደገፍ ደው ክብል ኣዘኻኺሩ ኣብ መፋረቕ ናይ ዓመት ኣብ ሩስያን ዩክሬንን ምብጻሕ ዝፈጸመ ቀዳማይ ሚኒስትር ቪክቶር ኦርባን ክልቲአን ሃገራት ነቲ ኩናት ብሰላም ንምዕራፍ ክሰርሓ እማመ ከም ዘቕረበ ዝፍለጥ እዩ ይኹን እምበር እቲ ናይ ሰላም እማመ ካብ ሓያሎ ሃገራት ምዕራብ ተቃውሞ ከም ዝገጠሞ ጸብጻባት ይረድኡ ሃገራት ምዕራብ ኣብ ኩናት ዩክሬን ዝኽተልዎ ዘለዋ ፖሊሲታት ከም ዝፈሸለ ዝሕብር ቀዳማይ ሚኒስትር ኦርባን ሃገሩ ነቲ ኩናት ንምዕራፍ ተካይዶ ዲፕሎማስያዊ ጻዕሪ ከም እተሓይሎ ክገልጽ ጸኒሑሎ ኣብ ደሴት ታይዋን ህብላዊ ማዕበል ብዘስዓቦ ብርቱዕ ዝናብን ሓደጋታት ምህማን መሬትን ንዋታውን ኣከባቢያውን ዕንወት ወሪዱ በቲ ባህርያዊ ሓደጋ ኣብ ትምህርቲ ዝርከቡ ሓይሎት ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ንጥፈታቱ ክውንዘፍን ከሎ ልዕሊ 500 በረራታት ከም እተሰናኸለ ተገሊጹ እቲ ህብላዊ ማዕበል ኣብ 30 ዓመታት ኣብ ደሴት ካብ ዝተኸሰተ ተመሳሳሊ ሓደጋ እቲ ዝሓየለ ምዃኑ ጸብጻባት ይሕብሩ እዚ ከም ዝሉን ከሎ እቲ ህብላዊ ማዕበል ነዚ ሳለስተ ዚ ክቕጽል ከም ዝኽእል ይእመት ስለ ዘሎ ክሳራታት ክዛይድ ከም ዝኽእል ይግምታት ኣሎ ኣብ እስጳኛ ኣብ ዝሓለፈ 30 ዓመታት ካብ ዝተኸሰተ ዝሓየለ ምዃኑ ዝተገልጸ ሓደጋ ዕልቕልቕ ሰብኣዊ ንዋታውን ኣከባቢያውን ክሳራታት ኣውሪዱ በቲ ተፈጥሮአዊ ሓደጋ ዛጌታሳይ ቤትን ሱሳን ሰባት ከም ዝሞቱ ዝሓበሩ ሰመዝቲ ሃገር ሓያሎ ካልኦት ደሃዮም ጠፊኡ ስለ ዘሎ ቁጽሪ ሞታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ብሰንኪቲ ዕልቕልቕ ኣብ ትሕቲ ቅርጺ መጓዓዝያ ምድሪ ከቢድ ዕንወት ብምውራዱ ካብን ናብን ከተማታት ማድሪድን ባርሴሎናን ዝካየድ መጓዓዝያ ባቡር ንግዚኡ ከም እተቋረጸ ተፈሊጡ ኣብ ልዕሊ መንበሪ ኣባይትን ትካላትን ብቐሊል ዘይግምት ክሳራታት ከም ዝወረደ ዝጠቐሱ ጸብጻባት ኣሽሓት ነበርቲ ብዘይ መጽለሊ ከም ዝተረፉ ሓቢሮም በቲ ዕልቕልቕ ኣብ ዝተሃስዩ ከባቢታት ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ዝኣወጀ መንግስቲ እስጳኛ ግዳያት ንምርዳእ ኣህጉራዊ ደገፍ ሓቲቱሎ ድሮ እውን ኤውሮጳዊ ሕብረት ኣድላይ ደገፍ ንምልኣኽ ድልውነቱ ኣረጋጊጹሎ ሰሜን ኮርያ ናብ ሎሚ 31 ጥቅምቲ ኣብ ዘውጊ ሓለይቲ ሃገር ሰገር ክኸውን ከም ዝኽእል ዝተገመተ ባሊስቲክ ሚሳይል ከም ዝፈተነት ደቡብ ኮርያን ጃፓንን ሓቢረን እቲ ኣብ ምብራቃዊ ማያት ሃገር ዝዓለበ ሚሳይል ኣሳት ሰዓትን ርብዕን ድሕሪ ምጉዓዙ ከም ተፈንጀረን ዘባዊ ሓደገኛነቱ ከም ዘሸቃለንን ወታደራውን ኣፈኛታት ደቡብ ኮርያን ጃፓንን ገሊጾም ሰሜን ኮርያ ብወገና ነቲ ፈተነ ከም ዘካየደቶ ድሒራ ኣብ ዘውጻእቶ መግለጺ ሓቢራላ ኣብ ዝሓለፈ 15 ዓመት ይቕሬታ ኣብ ዝሓለፈ ዓመት 15000 ኪሎ ሜትር ዝጓዓዝ ኣህጉር ሰገር ባሊስቲክ ሚሳይል ዝፈተነት ሰሜን ኮርያ ደጊማ ከተካይዶ ምዃና ከተጠንቅቕ ጸኒሓ እዚ ሓድሽ ፈተነ መልሰ ግብሪ ናይቲ ኣሜሪካን ደቡብ ኮርያን ብ30 ጥቅምቲ ዘካየድኦ ብቐጥታዊ ተኹሲ ዝተሰነየ ሓበራዊ ወታደራዊ ልምምድ ምዃኑ ዝግለጽ ዘሎ እቲ ልምምድ ካብ ደባት ሰሜን ኮርያ 30 ኪሎ ሜትር ርሒቑ ብምክያድ ነተፈጢሩ ዘሎ ወታደራዊ ወጥሪ መሊሱ ከጋደዶ ከም ዝኽእል ክእመት ጸኒሑ እዩ بدرجة على مسكوت رباعية تأثيرات متأثر موت الحمامات بنهري وسخ كم زلة وتصبصبات ودب حبات هجرات كليتهم مسارتهم تصبصبات أبز حلف عمد بسنكي كتروعين از موت سبات كتري كابسي أبش حج أتمتن 9 على زنبرة بأساس 107 ميتاوي تسيدو
በቲ ክሰት በደረጃ ዓለም ዓመታዊ ኣሳት ፍርቂ ሚሊዮን ሰባት ከም ዝሞቱ ዝተቐስቶም ጸብጻባት ህፃናትን አረጋውያንን ቀንዲ ግዳያት ምዃኖም ይሕብሩ። ዓመት 2024 ኣብ ዝሓለፈ ልዕሊ 170 ዓመታት ካብ ዝተኸስተ እቲ ዝለዓለ መጠን ዋዕይ ከም ዝተመዝገበላ ዝሕብሩ ኪላታት ሜትሮሎጂ ኣህጉር ኤውሮጳ በተርእዮ ሕልፊ ካልኦት ከም ተጠቕዓት የረድኡ። ክሊማዊ ነውፂ ንምግታእ ሓበራዊ ስጉምቲ ይውሰድ ስለዘየለ ሳዕቤናቱ መሊሱ ክውስኽ ከም ዝኽእል እቶም ክኢላታት የጠንቅቑ። ክቡራትን ክቡራን ዜና ቀድሚ ዝዛምና ኣርስታቱ ክደግመልኩም። ኣምባሳደር ፍስሐ ጽዮን ጴጥሮስ ኣብ ሽወደን ምስ ሓለፍቲ ሃገራውያን ውዳቤታት ዘትዩ። ኣብ ዞባ ጋሽ ባርካ ብዝነበረ ሰናይ ክራማት ጥሪት ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዝርከባ ተሓቢሩ። ኣብ ነው ዞባ ዒላ ምርዒድ ክካየድ ዝጸንሐ ጎስጓሳት ነፃ ካብ ክሽቦ ደቂ ኣንስትዮ ተኣዊጁ። ሓፈሻዊ ባይቶ ሕብራት ሃገራት ኣሜሪካ ኣብ ልዕሊ ኪዩባ ኣጽኒዓቶ ዘላ ቤናዊ እገዳ ክልዓል ደጊፉ። ኤውሮጳዊ ሕብረት ኩናት ዩክሬን ብዘተ ንምዕራፍ ክትዕድ ቀዳማይ ሚኒስትር ሃንጋሪ ጸዊዑ። ኣብ ደሴት ታይዋን ህብላዊ ማዕበል ነዋታውን ኣከባቢያውን ዕንወት ኣውሪዱ። ንስለም ክትተርክ መስክር መሰረፍ መደባት ኤርቲቪ ክሓድገኩም ብወገነይ ግን ብሮኽ ምሸት